باریں حالاں بداں خدا بخش۔ خیر ایں۔ تو مرچی چو جاڑو جنگ ءَ خیر ایں؟ تو زاناں اے نوکیں دور ءِ حال ءَ سرپد نہ ئے؟ بچا مرچی باندا اگن تو جاڑو مجن ئے، لوگ ءَ ہم ترا چائی پٹی کس نہ دنت، ترا نان ہم کس نہ دنت۔ مجبور اوں بے روزگاری ءَ۔ من جنین ءَ گوشتہ چائی بنائیں، من گوشی جاگاں روپ۔ تو باریں کاریں حالاں بدے۔ کار کجیں؟ کار نے، غریب چکا کئے کار داں؟ جب تک سفارش نہ بی، کار نہ بی۔ منی و تئی کاغذ و کینسل بیتگاں۔ نی چون کنیں؟ نی دگہ راہے نے۔ من تو رند گلکاری کنیں۔ بچہ گپے بجیں گوں تو، اے آ دور نئیں۔ 500 کلدر مئے پتا ماتا داتا، بلکیں سالاں آہاں ہچ نہ گوشتا۔ مرچیگیں دورے زاناں تو جنین ءَ نزان ئے۔ اے گلکاری منا و ترا ہچ وڑا نہ پجی۔ اے شپا وپساں سہبا پاد کاں بدے زر، ما رویں شاپنگ ءَ۔ انوگیں دورے ساری ءِ دورے جنینی گدا زمین و آسمان فرق ایں۔ اولا پہ 2000 دوچگ بوتگاں، انو واجہ 70 و 80 ہزار ءَ گد دوچائیناں۔ اور گلکاری ءَ من تو زندگانی ءَ پورے کت نہ کنیں۔ زر اتکگاں گلکاری ءَ یک 500ی 1000ے، اے گیش لاپا نہ ایں۔ ہئو وڑے خدا بخش تو وشیں گپے جا۔ انیگیں پیسہ توکا ہچ برکت نیں، جو کہ ساریگیں وقت ءِ زمانگیں مردمانی کرا 10 روپیہ بیتا، بلے اگاں بلے لکھ ءِ زور جتگ ئے، بلے مرچی تو استیں لکھ روپیہ بیار، ہچ پورا نہ کن۔ اے گپا تو بالکل راست گوشے۔ ہئو وڑے نوکیں دور۔ نوکیں دور ءَ مارا آرتا انگا ادا سر بریں کتا۔ دگہ نیمگے کارے پٹیں۔ کوشش کنیں بس خیر بی۔ شریں۔ بس تو برو من کائیں ٹیم سرا۔ بلے بیا۔ کائیں، کائیں، چونی کنیں ما؟ اے حالی انو تو کہ رئیں کارے کنیں۔ تو انو من دیما چے کنگا ئے تو؟ اے حال انو۔ بجنے بلے، دگہ جاڑوی بجنے بلے ما روگے آں۔ وشیں۔ مردم یا رسوا بو ایشی مارا دیوا۔ سجیں بازار پر مکن۔ خیر۔ نہ رو کارے روزگارے نہ کا، کاگد تو جمع کتگاں، برو کارے روزگارے بکا۔ پاد کتا، پاد پشتا و نشتا۔ وپسگ و نندگا و زر نہ، مردم رو دیواسا کار روزگارے شواز کن۔ مارا کشت لوگ کاراں۔ کاراں مرچی وتی مال ءَ کلیئر کناں کہ من بازار روگی، آتکیں چیز گرگی۔ جاگہ تو روپ؟ جاگہ من صاف کو، تو چاہ بنائیں؟ چاہ پر کتا، رواں حالے گرانی۔ تو چاہ ءِ حال انو مگر۔ گپی صحیح ہے، انو نسیم اتکگا۔ آ ہمے کاگد گندے جمع نہ کتگ اتاں۔ آؤ۔ اے ریجیکٹ۔ گوشی شمارا بھئی نزوراں۔ بغیر سپارسا کئے زوری؟ تو ہر روش کاگد جمع کن، جمع کتگ اشیں۔ اشکیں جمع کنگ درد نہ وا۔ اے گپ ءَ تو شر زانے کہ سپارس کاریں، بغیر سپارس ءَ ہچ نہ بی۔ تو بلے مردمی جندے نہ بی، تو ترا مردم نی۔ ترا مردم نی، تو لوگ ءَ وپتگ کہ منی کاگداں جمع بدے، من داں۔ کجا روے؟ انو نسیم ءَ من گوشتہ بیا رویں اودا۔ نسیم ءَ زی ہمیشی اودا نشتگاں گلکاری، ما رویں نو گلکاری کنیں۔ بلے من ترا انچو گوشاں کہ دگر دگر کارا نہ کن، تو وت برو وتی کار روزگارا پٹ، وتی کاگداں جمع دے۔ ما رئیں، ما رئیں کارے چاریں، اشکا نندگ نہ بی۔ ہو پادا برو، دگر دگر کارا نہ کن، ہر کسی کارا وت بکن۔ اے باری ہمدا اناں۔ چے مرچی ماہل اتکا؟ ماہل چون ئے؟ شکر انت، تو چون ئے؟ ہاں، شکر انت، بیا لوگا بیا۔ ادا نند ماہل۔ من گڑا رواں، ما وتی واسطہ آپ کاراں۔ آپ میار، آپ میں وارتا۔ میار آپ۔ آ، پدا من نہ وراں، ما اشتاپی آں، ما رواں، ما اتکاں کہ تو بازار ءَ کائے گوں اناں، ما رواں مرچی بازار شاپنگ ءَ۔ من اڑے آیگ نہ بی بازار ءَ کہ من کمو مصروف آں و دومی گپ اش کہ من زر ءَ کمو کمزور آں، منی کرا زر انی فی الحال نیست ایں، چکانی پت و پاد کشو کار ءَ، انگہ و نیتکا۔ حالاں بدے بارے چرٹ، مرچی تو زر ئے، ترا مرد ءَ چکا داتا؟ من ءَ مرد ءَ لک کلدار داتا شاپنگ واسطہ۔ لک کلدار؟ تو گڑا ٹیٹ ئے زر ءَ، منی ءَ رو 5 کلدار جاگہ نی۔ منی مرد اڑے کار ءَ، کار بار ءَ۔ تو مرچاں دست جنگی نہ ئے، تو برو، من آیگ نہ بی۔ تو ماہو برو، منی مرد کہ، من وتی مرد ءَ گوشاں گڑا اگہ زرے چیزے گون بوتی من کایاں تئی نیمگ ءَ رویں۔ اڑے بیگاہ من صبر نہ بی، بیگاہ منی مرد من ءَ دگہ لک کلدار دنت چیز واسطہ۔ منی بس کجا لکی، منی بیکار نشتہ کاگد جمع داتگ تاں کاگد و ریجیکٹ بوتاں۔ ہنی ووشکا نشتا۔ منا مال اللہ داتا، موتی واسطہ نی لکھ و بیستا گدے دوچائینگا داتا۔ تو شر ترا اللہ داتا، اللہ پاک تی ماتا و پتا تی جستانا نکن۔ آ، مات و پتانی بدولتا چہ مرچی ما ادا سرا۔ آ، منی زندگی سیٹے۔ تو گوں ما مات زیانی چارگا تربتا رواں تو شتے انا؟ انا من نشتگاں کہ منا مرد دل نبی ایوکا یل دیگا، مردوانی آیگا انگو۔ ما اڑے گڑا رواں کہ ٹیم نی، ٹیم باز شتا۔ تی مرد کئے گڑا منا حال بدے، ہاں؟ شری اگا آتکو منا زری چیزے داتی، من ترا حال دے۔ تو سبارگا نہ جلے بے کرا؟ انا ترا اللہ سلامت بکنات، سبارگا من نہ جلے، من رواں کہ ٹیم نی۔ اڑے گڑا وشیں۔ شر تو برو، چکانی پت کئے گڑا من ترا پدا حال دیاں، ہو۔ تو بلے انتظار بکن، ڈائریکٹ مرو۔ شر، شر۔ لہتیں مردم بکتو چستیں، اے بزگارا وتی لوگا شدا کشتا۔ مرچی لک کلدار والا گدگی، مرچی گوشی لک کلدار منا گونے، ما چیزے گرگا روگا۔ من یار وا ہچ جاگہ نی، وابا چہ پاد کئے گوشی کار نی۔ گوشو برو کار، گوشی کار نی۔ نی من چون بکنانی؟ لٹے زرت و جت کت و نکنانی۔ وت بکن وتی واسطہ بیاری۔ منا کسی چمدار مکن۔ منی سورا چہ پیسر و باز گپ جتگ کہ من ترا کسی چمدار نکناں، درائیں جنکا چہ ترا شتر کناں۔ نی چیا اے دیما و آ دیما تری؟ کار نی، بے روزگاریا کپتا۔ سنجی، او سنجی، ہاں۔ بیا اینگو۔ حالاں بدے بارے تو چون کو؟ حال خیریں، تو ورگ مرگ بنائینتا؟ ورگا و تیاری۔ نیم بیلے کار بوتا۔ تو بگین شتگوں ہمشی نوکی اتکگوں، یک پیسے منا داتگے۔ اے پیسہ دی ما چون کنی؟ منی درد ءَ نہ وا، من ایشا چون کناں؟ ورگے بکناں یا کہ وتی واسا چیزے بکناں؟ من وا گد و چمپل و پچے لوٹاں۔ نہ گدے نہ چمپلے من ہچ نی۔ ہچ گد و چمپلی ہوائی نہ انت۔ جنین من ترا اے گپا گوشگاں۔ ما ادا نانی چنڈی مرگے۔ کار کنیں، کار کنیں، زر اتکا یکیں پیسہ دی ترا وتی بازار شاپنگ کنیں۔ منی سکی بخش جنین اتکا، یار مردا لک کلدار داتا، گوشی برو بازار وتی واسا چیز بگر۔ گد بگر، چمپل بگر، منی کرا اتک۔ من گو منی مرد شتا کارا دنگا نیتکا۔ آ بلکہ سیریں مردماں۔ وتی جن و چکاں لک لک لک، 2 2 لک کلدار دیاں۔ منی و تئی بختا واجہ مزدوری 500 ایں۔ تو ایشی لاپا ورے یا وتی واسطہ پن مزواکی کنے پہ وتا؟ ایشی ما چون کناں؟ پن کناں، سرکی کناں، جوڑا اے چمپل نہ بی، ما ایشا چون کناں؟ تو جنین گپا ہچ سرپد نہ بے۔ من نوں کجا چی بیاری؟ مئے قسمتا ہمے لکھتا، مئے قسمتا مئے یکیں ہمے 500 ایں۔ کدی ہزاراں، کدی 500۔ تو چے سوچے، چے نہ سوچے، آ نوں تئی مرضی ایں۔ اے منی دردا نہ وا، من ایشی چے بکناں؟ اے 500 چے بی؟ اے و پنے و سرکیانی پنے قیمت اتکا 400 و 500 کلدارے۔ اے منی ہچ نہ بی۔ منا ہرچی کنے، منا برو کار روزگار بکن، منا پیسہ بیار و بدے۔ من بازار رواں، دزگوار منی شو بازارا لک کلدار آئی ءَ را مردا داتا۔ گوشی 2 لک کلدار من گد دوچائینتا۔ ہرچی کنے منی واسطہ بیار۔ تو نزورے، مزوری، برو نانی چنڈی بیار من وری۔ نا، نا، چلا برو ور، تو ورگی کار نہ کنے، برو ورگاں بیاراں تری دیما بدیاں۔ ورگ واپ تو ہم نہ کرزے۔ اوڑے نوکیں دور، واکی، مرچی واجہ زریں دنیا، زر نبی، ترا ہمے جنینو جست نہ کن۔ برو ناناں بیار، گوشی چلا وت برو ور۔ پرچا؟ زر نی۔ زر کہ 500 ئے، زر کشو۔ مرچی منی کرا زر بوتیں۔ منا لک کلدار گون بوتی 500 ءِ جاگہ۔ او منی عزتی کتگ، انچیں ورگے آرتگ۔ منی طبیعت وش بوتگ۔ بلے زر اتکا 500 ئے۔ منا گوشتی چلا برو ورگ بوار۔ اشیں واجہ اے حالیں جنینے مئے واجہ۔ سلام علیکم پرویز جان۔ وعلیکم سلام جی۔ وشے جوڑے برابرے بنے۔ حالاں دے چونے تئی دکان؟ دکان شر شکر اللہ، ٹیم پاس بی۔ شما یار ٹیم ٹے برابر ہے یار، ما چیا؟ کاروبار نہیں، چیز نہیں، مزدوری شتگوں ہچ۔ کار چون ہے؟ منا سنگت بازی دریا رو تر را دینگو۔ چچو دیاں روچے؟ بلے دریا کار زانگ نبی۔ اگاں تو 50 ٹام گیت، اگاں تو 50 ٹام گیت، تو 1400 500 رساں۔ اگاں تو 1000 کلو گیت، تی 4000 مرتگاں۔ تو اے 4000، 5000 منا نہ پجی۔ منی واسطہ ارجنٹ انچیں کارے درگیج کہ منا لک کلدار برسی۔ ابی اے لک کلدار ابد گریڈ ءَ۔ صاحبا نہ رسی، ترا چطور رسی؟ تو گوشے منا لکھ روپے برسی، ترا ارجنٹ کارے زانا؟ کار پرویز جان، گپ ترا چی چیر نئیں۔ جنینا منا انچو اذیت کتا، منا سک بزگی کتا۔ آ پلانی کہ گوشی یہ لکھ کلدر گونے شاپنگ روگا، گوشی لکھ کلدر شاپنگ گونے روگا۔ غریبی مردم من کجا لکھ کلدر کاری؟ گوشی منا اذیت کتا، جنین دوستی انچیں کاری بدیاں کہ منا لکھ کلدر مائی برسی۔ ارا سوچ کنا یکی پٹاں تئی واسطہ دگہ راہے نے۔ بس زوت کن۔ بس من جلدی حال دے آؤ۔ وشیں۔ اے جنینا سک تنگ کتا کہ لک والا کارے درگیج۔ ادا لک والا کار کجیں کہ من تئی واسطہ درگیج، تو وتی وس زانے۔ نسیم جان، خیریں تو منا لوٹائینتا؟ ہاؤ خیریں حفیظ جان، من ترا لوٹائینتا۔ ہاؤ۔ تو حالیا صحیح ہے؟ چے حالی؟ خدا بخش کے لوگا ما مرچی شتگاں۔ اچھا۔ چاراں خدا بخش روپگیں لوگا۔ یہ، اے چتو؟ خدا بخش من دیت، چاراں جاڑو دور داتے۔ جاڑو کے دور دا؟ آؤ۔ من جست کو ہاں، تو خیری جاڑو دے گئے لوگا؟ گوشی منا زالا گوشتا۔ او منا گوشت کہ چائے بنائیں۔ بلے منا زالا گوشتا تئی واسطہ چائے بنائیں نا، برو لوگا جاڑو بدے۔ اے، خدا بخش سک بزگیں گڑا۔ گڑا ما چی کناں؟ ما گو خدا بخشکا کاغذ جمع داتگاں۔ مئے نوکری بھی کینسل بیتگاں، مارا نہ زرتگے۔ بغیر شپارسا کئے کئے زیری واجہ؟ کس نہ زیری۔ زر کجا پجاں؟ اے نوکیں دورے۔ شریں نوکری استیں، مرد نوکری ءَ و نئیں کہ یہ مال ایں گلکاری، آ گلکاری ءِ کار ایں۔ زر استیں، گلکاری ءِ زر۔ زر اتکگاں سجیں روچا رو، یک ہزاری یے، ہزاریں کلدار مچی باندا شکر وارت نہ باں۔ اے دگہ سامان کجا بیا؟ اور نوکیں دورے اتکا، جنین گوشاں ما رویں شاپنگ کنیں۔ مارا بیا 50 50 ہزار کلدار جنیناں بدے۔ رواں بازارا، زر ہچ نیستیں۔ جنیناں ہچ اے وڑیں استیں، اے وڑیں پکر نے جنیناں کہ استیں مرچی مئے مردیں بزگیں۔ رو محنت کن، گلکاری کن، چی کن، آیاں اے پکر و اے سد نیستیں۔ جنین گوشاں بس زر بہ بی، ما رویں بازارا شاپنگ بکنیں۔ بس زر ءَ بہ وڑائینیں بس۔ ہمیشے نا، نوکیں دورے۔ بالکل صحیح گوشے۔ گڑا دگہ؟ دگہ بس سلامت بے۔ شر واجہ۔ عجیبیں دورے اتکا۔ واقعی زر ترا نبی، ترا ہچ نبی، جند جنین ہم ترا جست نکن۔ بے زری ءَ من گوشاں نالتیں۔ صد نالتیں بے۔